السلام عليكم الخوة، ان شاء الله تكونوا بخير. كما راكم تقروا العنوان، نجربوا لعبة DayZ. دي لعبة تاع بقاء survivor، فيها les zombies. ورانا نحوسو كاش حاجة. حاجة ندوها كاين والو. واش هذا؟ ليستا كاين والو في هاد الدار. الفقر نخاف الا نلقو كالزومبي ولا يهبلنا. اخي خلينا نفوتو. وين راح؟ راه واحد. المشكل اذا تبعونا يحبسوش صامتين. تاع الباب. والو هنا. ديها ديها يا اخي ديها. فهمت كيفاش؟ شبيه هذا؟ يديها محبش يديها. ونخرجو. لا، احتياط واجب. كنالو صار قوة نيشان. هذا شط العالي، لا سلاح لا والو. شنو ندير بيه انا هذا؟ فينا نواظر، خصنا سلاح وما يعطونا في النواظر. نوي تصب. شنو هذا؟ لقينا كادو، مش عارف كيفاش نقدر نديهم. كاسكيطة. شنو هذا؟ سروال. بديها مي جات عليها هذه، واش دير؟ الله اعلم. ضرب الزومبي في les tox. على باليش هذه كيفاش ما حبش تديها. كل زومبي منه. هذا واش يديها؟ bon وش فيهم؟ لازم نلقو زومبي برك. تلقينا زومبي طفرت. حوجيانا. السكين. لقينا السكين. نحاول هادو ديهم نشوفوهم. normalement كاين بزاف اللي يلعبوا هاد ال game. نديرو السكين نحوزو رواحنا. ما نقدروش ندوه ياك. ويا شتو خاوتي. على بالي شتو، على بالي انا شته. شنو هذا؟ هذا نو. واش راك دير؟ واش راك دير يا الحابس؟ هاك اشرب. يضرب في الجوفر. زيد شرب زيد. اليوم نسكرك بالجافر. زيد شرب. محاولة انتحار. حبس يجينا الزومبي. صحيح؟ كاين جديدة هنا. كاين والو. لا شيء، لا شيء بتاتا. أحطها هنا. أخي حطها هنا. خرجوا. ارى يدخلوا ياهو. لا او تدخل دار تلقى زومبي. يا بالي شنو هذا؟ ندوها. خرب بيت امك يا سيدي، ديها. شو هذه؟ ادخل كسلاح باش. شنو هذا؟ ريكار هذا ولا واش؟ على باليش اش مقدرناش ندوه. لا جديد هنا. لا جديد هنا. ماشي. نروحو سلكت ليه. أبيه يموت ولا ما على باليش. الدجاجة. I feel no sauce ولا حاجة كيما هاك. الله أعلم شو معناتها. مات مات مات. يعني ما كان والو. قريب يموت. إنه في حالة يرثى لها. مش قادر يجري. قرب العليا جاي. مريض يرحم بابك. حنبوك. طفلنا عين. يا خوتي. إلى اللقاء.